اللہ ءَ مدام گوشتگ ات، من حق دو تحریک ءِ واستا کارا ہاں، بلے تہ ءِ گپ ءُ احوال دگر اتنت۔ اصلا ملا ماسی زینی ءِ ناناں جت کہ وتی اصلی مقصد ءَ درشان کت ءُ گوشتے کہ بلوچ جماعت اسلامی ءِ باسک جوڑ بہ بیت ءُ وتی تباہی ءُ بربادی ءِ سبب شما وت بہ بیت۔ دروت ءُ دراہ باتے گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش ءُ سلامت باتے۔ سوشل میڈیا میجر مجید بلوچ ءَ یک وائسے شنگ کتگ کہ مولانا ہدایت الرحمان صاحب، تئی دپ ءَ ترا چون اجازت دات کہ تو بلوچستان ءِ کسانوکیں زھگاناں اے وڑیں بہتام جت؟ تئی زرد ءَ چون منت؟ ترا کمو ہم احساس نہ بوت کہ بلوچ ءِ نیاڑیاں من زاہ ءُ بد مہ کناں؟ تو وا گوشتگ کہ من بلوچ ءِ حق ءَ پچ گراں دیاں، تہنا حق دو تحریک ءِ سیاست ءَ کناں۔ بلے ترا زاناں ماسی زینی ءِ نانا جت کہ تئی دپ ءَ اے گپ در اتک کہ جماعت اسلامی ءَ مضبوط بہ کنے، سراج الحق ءِ دست ءَ یل مہ کنے۔ منی واجہ، اے گپ ءَ چہ ظاہر انت کہ تئی مقصد دگرے، تو دگہ مقصدے ءِ واستا دیما آرگ بوتگ ئے۔ تو بلوچ ءِ دوزواہ نہ ئے۔ آئی بارہ دگہ چی گوشی، گڑا بیا چارنے ویڈیو، بلے ویڈیو چارگ ساری ویڈیو لائک ءُ شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ بشیر بیدار گوشیت کہ وت چیزے نہ زاننت نہ دگرا وار دینتیں۔ گوں قاضی ءُ ملایاں منا دوست سلامیں۔ ملا ءُ مسیت بلوچ چاگرد ءِ کارستے، بلے من آ کسہ ءَ نیاراں، پرچہ کہ مولانا ہدایت الرحمان ءَ باریں چنت سال ءَ پد ہمے کارست پدا زندگ ءُ نوک کت۔ جماعت اسلامی ءُ بوٹ والایانی ردوم داتگیں پروگرام حق دو تحریک مولانا صاحب ءَ وتی کوپگاں زرت۔ راجی جنز ءِ پروش دیگ ءِ ہاترا اے نوکیں اسلامی سلوگن دیما آورت۔ اے ناروائیں عمل پہ بلوچ راج دوستاں ءُ روژنا پگریں مہلوک ءِ واستا بلاہیں پندلے ات۔ ہر کس ءَ زانت کہ جماعت اسلامی بلوچ ءُ انسانیت ءِ ازلی دژمن انت۔ الشمس ءُ البدر ءَ دیر نہ گوستگ کہ بنگلہ دیش ءَ ایشاں کجام دیم سیاہی کت۔ ہزارانی حساب ءَ ایشاں بنگلہ دیش ءِ مہلوک کشت ءُ گار۔ پرچہ کہ بنگلہ دیش ءَ وتی آجوئی ءِ لوٹ کت۔ جماعت اسلامی آجوئی لوٹوکیں مہلوک ءِ ہر وہد ءَ ہلاپ بوتگ ءُ وہد ءِ ظالم ءُ جابریں سرکارانی پلہ مرزی کتگ۔ ہمے ہاترا ملا ءَ بندات ءَ لہتیں ایشوزانی سرا وتی جہد بندات کت۔ چہ ادا بازیں مردماں رد وارت، پرچہ کہ ایشوز و ہست انت۔ منا سنگتے ءَ گوشتگ ات کہ واجہ، ہمے وہداں کہ ملا ہدایت ءَ کوکار بندات کتگ، گڑا یک روچے سربندر ءَ جماعت علماء گوادر ءِ لیڈرے مئے دپتر ءَ اتکگ۔ آئی ءَ گوشتگ کہ من ٹیکہ داری ہم کناں، گوادر ءِ آرمی ءِ کرا منی روا ہم ہست انت۔ من ہمایانی کرا ٹیکہ داری کناں، ٹینکراں چہ آپ پجاریناں۔ گڑا ہمے مرد گوشیت کہ آرمی ءَ منا گوشتگ، شما احتجاج ءُ دھرنا پرچہ نہ دیئے؟ ہرچی کنے ما سپورٹ کنیں۔ ایشاں لوٹتگ کہ مذہبی جماعت دیما برونت۔ مرد گوشیت، من گوشتگ، گوں من نہ بیت۔ اے گپا ماہے ءَ پد ملا ہدایت ءِ دھرنا ءُ زہرشانی بندات بوتگ انت۔ نوں کیا چو زانت کہ پیل ءِ پیشدارگ ءِ دنتان دگر ءُ ورگ ءِ دگر انت۔ اصلا ملا ءِ چیر ءُ اندری بنکی مول ءُ مراد ءُ لوٹ ءُ واہگ دگر اتنت۔ برز ءِ واجہکاراں ءُ پرشتگاں ادا جماعت اسلامی ءُ ملا دیما آرگی اتنت کہ مولانا وتی شہدیں زبان ءَ گوشگا انت کہ شما بلوچ جماعت اسلامی ءُ سراج الحق ءِ دستاں محکم بکنیت، گڑا بلوچستان سبز ءُ آباد بیت۔ بندات ءَ ملا ءَ چشیں گپ نہ جتگ ات۔ مولانا صاحب جماعت اسلامی ءَ روگ ءَ پہ بلوچ ءَ ناہودگیں زاہے۔ ملا بلوچ گوشنت، روگن رچیت بلے نئے نہمن۔ لس مہلوک سرپد انت کہ جماعت اسلامی بلوچ ءِ دوزواہ نہ انت۔ بلوچ ءِ گار ءُ بیگواہ کنگ ءِ سرکاری پندلاں ہوار انت، بلے برے وہدے تہ ءِ گپ ءَ نزانتکاری در کیت۔ ملا ءَ مدام گوشتگ ات، من حق دو تحریک ءِ واستا کارا ہاں، بلے تہ ءِ گپ ءُ احوال دگر اتنت۔ اصلا ملا ماسی زینی ءِ ناناں جت کہ وتی اصلی مقصد ءَ درشان کت ءُ گوشتے کہ بلوچ جماعت اسلامی ءِ باسک جوڑ بہ بیت ءُ وتی تباہی ءُ بربادی ءِ سبب شما وت بہ بیت۔ بلے بل اشیا ءُ بگر آئی ءَ کہ ملا ءَ بلوچ وانندگانی بابت ءَ بے بنیں بہتام سازی کت کہ بلوچ وانندگ پہ وانگ ءُ زانگ ءَ نہ رونت، بلکیں پہ عشق ءُ عاشقی ءَ رونت۔ اڑے ملا، ترا بلوچ زہگانی حق بہ جناتنت کہ تو بلوچ ءِ نیاڑییں جنین زہگاں اے دابیں بہتام بندئے۔ تئی دپ چتور گیپت؟ تئی زردا اے گپ چون منت؟ بلے ہئو کہ تئی زرد مرتگ، ادا تئی مقصد ایش انت کہ بلوچ چہ زانت و زانگ ءَ دور بہ بنت۔ اے گپ ءَ چہ پیش کمو لج بکتیں کہ تو کیا زاہ دیگ ءَ ئے؟ تو لس بلوچ مہلوک ءِ زہگاں نیاڑیاں زاہ و بد کنگ ءَ ئے۔ اگاں دگہ راجے بوتیں، تئی زبان ءَ چہ للہ کشتگ ات، بلے بلوچ باز اوپار کشیں راجے کہ تو دنیگا زندگ ئے۔ لس مہلوک ءَ زاہ و بد کن ئے، ترا اے سرٹیفکیٹ کیا داتگ؟ تئی واجکار و ہدابندانی لوٹ ءِ پدا تو بلوچ ءَ زاہ و بد کن ئے؟ وتی پگار ءِ گیش کنگ ءِ ہاترا بلوچ ءَ جہل جن ئے؟ تو وت چے ئے؟ بلوچے نہ ئے۔ چوناہا ہما بندات ءَ مئے چیزے سنگتاں ترا زانت، بلے ما شوم و 16 بوتیں، ترا بندات ءَ نہ زانت۔ سنگتاں پہ جار ءِ بادشاہی گوشت کہ اے مرد پلانٹڈ مردمے۔ جماعت اسلامی و بوٹ والایاں اے مردکار رنگ و روگن کتگ و مہلوک ءِ دیما آورتگ، بلے اپسوز کہ ما نہ زانت۔ مبارک قاضی دیر انت گوشگا انت کہ اے ملا دو نمبرے، بلے اے ملنگ تبیں شاعر ءِ گپ کس ءَ دلگوش نہ کت۔ بلے اپسوز ءِ گپ ایش انت کہ حسین واڈیلہ ءِ دابیں ایمانداریں سیاستدانے ءَ و اے دگہ بازیں رژنا پگریں ورنایاں ہم رد وارت و وتا گوں ملا ءَ پیڑات۔ بلے ملا بلوچ گوشنت کہ بنگاں مہ ور ایمن مہ بی، ورنا تئی پاساں چرنت۔ بلوچ ءِ پاکدلی ءَ نزوری یا پہوالی سرپد مہ بو۔ نوں ترا ادا بلوچ ءَ زانتگ، نوں تو دیر نہ کن ئے۔ تئی راز راج ءِ دیما آؤٹ بوت انت۔ گوادر ءِ مہلوک سکیں راجدوستیں مہلوکے و گوادر ءِ میر حمل ءِ جیہند، سید ہاشمی، میر غوث بخش بزنجو، میر حسین اشرف، شہید نواب اکبر خان، سردار عطا اللہ مینگل، شہید محبوب واڈیلہ، شہید ماسٹر عبدالرحمن عارف، شہید کامریڈ قیوم و ایدگہ راجدوستانی سنگر انت۔ بلوچ گوشنت کہ کوہ پلنگانی کپتگیں پاسگاہ، تولگ و روباہی نہ بنت وابجاہ۔ بلے اے بلوچ ءِ دلپہکی بوتگ کہ تئی پندل ءَ کمار نہ کتگ۔ ادا من گوں گوادر ءِ کلیں راجدوستاں، روژنا پگریں سنگتاں گوں گوشگ لوٹاں کہ شما ہم بے میار نہ ات۔ شما وہدے کہ گراؤنڈ ءَ ہورک و ہالی کن ات، گڑا ہر کس کیت لیب کنت۔ شما وتی تپاکی ءَ کہ پروش ات، گڑا اے وڑیں ناسور ہم سوبمند بنت۔ مولانا صاحب ءَ دگہ جیڑہے ہم اورماڑہ ءَ بندات کتگ۔ اے وت تچکیں گپے کہ ملا وہدے کہ گرگ بوتگ انت یا آہانی پندل زانگ بوتگ انت، گڑا آیاں مدام مذہب ءِ کارڈ کارمرز کتگ۔ زگری و نمازیانی دینانی بابت ءَ ملا، من ترا گوشگ لوٹاں کہ اے وڑ ہم وتارا دور مہ دے کہ چو ڈونڈا رندا چنگ مہ بئے۔ اے باز ترسناکیں پندلے۔ بلوچ ءَ وت ماں وتا جیگ ماں جیگ مہ کن۔ بلوچ ءِ تپاکی ءِ پروشگ ءِ بے سوبیں جہدا مہ کن۔ بلوچ گوشیت کہ لوگ ءَ مسوچ کہ پر ہرید انت۔ و بلوچ دگہ گپے ہم گوشیت، اسپنتان وتی کد ءَ رودیت، کد ءَ آدم بوک۔